واحدين هرجع خولد زرا قريبة مع سيل قريبة من نجار حزنا لون يلنا ولا هون يلنا وحاجة زاها بحدار زر هنا سكافي من نجار هنا زلنا فينا عجين أو معلفية أنت كذي بقى أنا لما نفورو هلا شرا أنا لما أين أنا ولا 492 ዝኾኑ ተጠርጠርቲ ዝተረጋገፀሉ እዚ ናይ ተጠርጠርቲ ምፅራይ ብጣዕሚ ስሬስ እዩ ነይሩ ስለዚ ካብዚኦም ሕዚ ናብ 198 ኣከባቢ ዝኾኑ ብሕጊ ናብ ሕጊ ፕሮሰስ ዝተመርሐ ይኸይድ ኣሎ